مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ اٿئي. ڪمدار ڪوڙا، توکي ته خبر آ ته مون کي مشڪرن جي ڳوٺ مان نيڪالي ملي آ. مان هن پرائي ڳوٺ ۾ ائين ڦاسجي ويو آهيان، ائين ڦاسجي ويو آهيان، جيئن هڪڙي ڳوٺ جو ڪتو ٻئي ڳوٺ ۾ ڦاسي پيو هجي. اما سيٺياڻي، هيء کائڻ جي شيء آ يا؟ ها با برابر کائڻ جي شيء آ، هيء ماني آ، جنهن جي لاء پڻهين گهوٻاٽو ۽ ڌنو ڌوٻي وڃي ڪراچيء نڪتا آهن. مون کي اهڙي لوسي لپاڙي جي لاري لائي ڇڏي، جنهن توکي ننڍپڻ کان وٺي هيڏو جوان ڪيو اٿئي. ها هاڻي وري منهنجي مٿي ۾ هڻي ڇڏي. اما، چنڊو چنڊي کي سو ڪوهه تي ڳولي لهندو آ. تو مون کي ڳولي لڌو ۽ بابو لولوء وري توکي ڳولي لڌو. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.